امی۔ جی۔ کیا کری رہے ہو اج؟ اج میں بڑا کم کری رہی ہاں۔ نال میں آکھیا میں اپنیاں بھنیاں کی وی دساں جے گیس شیس صاف اپنے کری کے رکھی کنو، جے کیاں ہن دیہاڑے آئی گئے نے۔ اج جیڑا کم ہے نا سارا اندرا نا ہے، جے کیاں باہر جیڑی بارش ہے نا، اوہ توبہ، اللہ معافی دے، بارش اتنی شروع ہوئی وی، اتنی شروع ہوئی وی۔ سویرے 5 منٹ کھلتی تے اے میں خالی بوٹے صاف کیتے۔ میں آیا چلو بلے بلے نال بوٹے صاف کری کناں تے اے جیڑا نا گند کڈی کناں۔ او پھر بارش اچانک شروع ہوئی گئی، پھر اتھے ہی گند رہن دتا۔ میں آیا چلو اج جیڑا نا میں تاں آہستہ آہستہ جیڑا نا اج کچن نا تھوڑا جہا سمیٹی کناں۔ جے کچن جیڑا نا، تے کتنے دیہاڑے آئی گئے نے، پھر پتہ ہے روزیاں وچ وی پکوڑے تے سموسے تے ہر چیز تھوڑی مچ بننی رہی۔ تے او گیس جیڑے نے نا، وچ وچ سوراخ جیڑے نے بند ہوئے ہوئے نے۔ تے میں آخیا چلو اے تھوڑا جہا کل نکا جہا سا، سوئی کونی لبھی سی، کل لبھا سا۔ تے ماڑیو دھیو متا اے نہ آخیا جے خالہ ایاں صاف کرنی پئی تے اساں وی اے احتیاط نال ادھروں ادھروں کوئی چیز نہیں مارنی، جے کیاں اس نا خطرہ ہونا جے لیک نہ ہوئی جائے۔ جے کیاں اے جیڑیاں چیزاں نال جمیاں ہوئیاں نے، ایویں موٹیاں موٹیاں تھوڑی جیاں کری چھوڑو، ہور اس کی چھیڑ چھاڑ نہیں کرنی۔ تے ادھروں بھاویں جیڑے نے نا، اے جیڑے سوراخ کرنا، اے بند ہوئے وے ہون تے اے جیڑا نا، اے سوئی نال یا کسے چیز پتلی جی نال تے اے کری کنا جے۔ تے ادھر ادھر مطلب آخو یا خالہ جو صاف کرنی پئی، اساں ہی کری کنا۔ اے بڑی نازک چیز ہونی نا، اتھے کوئی ذرا کوئی چیز لگی جانا، جے کیاں اے جمے وے ہونے نے نا، اے ہن ساڑا تاں پتہ نہیں صدیاں نا فون، سچی پچھو میں اجے تک اپنا گیس کونی کیتا۔ اج میں تساں کی سچی گل بائی چھوڑاں کہ اس ویلے غریبی نے طور کسے نال مندے حال بچیاں کی بندہ پڑھانا سا، تے اس ویلے اتنی اوقات وی کونی سی۔ شکر الحمدللہ پھر وی ٹھیک ساں۔ اے مکی کسے گفٹ دتا سا ماڑی خالہ، اللہ زندگی کرے اس کی، اللہ او جہاں اس نے بچیاں کی اللہ زندگی کرے، اس نے بچیاں کی اللہ اتنی روزی رزق چ دے۔ ماڑی ماسی نسیم سی، ماڑی سسو نی دد پوترے نی زنانی، او شدی اس دنیا تو ٹری گئی ہے۔ اے گیس مکی اس دتا سا، اس آخیا ماڑے بچے سارے گئے چلے نے انگلینڈ، کب تا او اچسن یا نہ اچسن یا آئے وی سہی نا، تے او کوئی نواں چائی کنسن۔ تے ماڑیے دھیے اج کل نے گیس بڑے کاری نے، گیس ایہو جے لبھنے کونی ہن، تے اے تو چائی کھڑ گیس۔ اے ہن یقین کرو، ہن ادریس وی جوان ہوئی گیا، سدرہ وی جوان ہوئی گئے، انہاں نے بچیاں نے بچے وی جوان ہوئی گئے، تے اے اس مائی پتہ نہیں کدوں نا کیدا وا سا۔ تے یقین کرو، ہجے تیکر تساں ماڑی دھیو تکی سکنی ہو، اجے تیکر پتہ چلنا جا اے نواں ہن خریدیا، نواں تاں خریدیا جا میں اس کی استعمال اس طرح کرنی آ نا، زیادہ تر تساں کی پتہ میں چولہے پر اگ بالنی آ، تے کوئی بدل جھکھڑ ہووے یا کوئی ایمرجنسی ہووے تے میں گیس استعمال کرنی آ، نہیں تے میں زیادہ جیڑی ہے نا چولہا گیس استعمال کو نہ کرنی، چولہا استعمال کرنی آ۔ دوئی گل ہے، ماڑا طریقہ جیڑا نے نا، اے تکیا نے نا، اے جیڑا نا، اے کیچپ، اے تکو نا ہن اس وچ کتنا کیچپ ہوسی کیا پتہ۔ اے بچے ہن کھانے ہی کونی، اتنا اتنا ماڑیاں بھنیاں سٹی چھوڑنیاں نے، کونی، اس کی کیچپ کی ملو نہیں سٹنا۔ اے تکو ایاں دباسو نا تے وچ آخنی او ختم ہوئی گیا، سٹی چھوڑا۔ اے بڑا کاری نی چیز ہے۔ اے گیس جیڑا نے نا، یقین کرو تساں امزائی کے تکی کنیا جے، جے اے چمکائی چھوڑنا نے۔ اے تساں جے امزایا جے ٹوٹکا ماڑا، یقین اے نہ آخیا جے پتہ نہیں خالہ ایڈے ٹوٹکے اساں کی دسنی۔ ماڑیو دھیو، میں وی کسے ماسی، نانی، دادی، بھیناں جیڑیاں ماڑیاں ویڈیو تکنیاں، او وی مکی وچ وچ ماڑیاں بھیناں بہوں چنگیاں نے، مکی سمجھانیاں رہنیاں۔ تے میں پھر اگے جیڑا نا، اگے میں اپنیاں دھیاں جیڑیاں ماڑیاں ویڈیو تکنیاں، ماڑیاں دھیاں جیڑیاں ماڑیاں دھیاں پاکستان وچ رہنیاں، میں انہاں کی پھر بانی رہنیاں جے تساں اے کم کرو، اے کم کرو۔ اور میں وی ایڈی کونی آں جے میں آکھاں جے میں بہوں اتنی میں سگڑ آں، تے میں وی دھیاں بھیناں، ماسیاں، نانیاں مکی بانیاں سمجھانیاں، تے میں انہاں کولوں سیکھنی رہنیاں، تے پھر اگے میں تساں نال وی شیئر کرنیاں جے کیاں تکو ہک دوئے نال بندہ سیکھنا۔ اے نہیں ہے جے کسے نی مردائی ہونی ہے، اے میں اے کم کری کنی آں تے اے کم ایویں کسے کی نہیں اچھنا۔ تکو مسجد وچ بچے پڑھانے آ تے استاد تو بغیر تے قرآن بندہ پڑھی نہیں سکنا، سکول پڑھی نہیں سکنا۔ تے ہنر وی جیڑا نا، اے وی بندہ کسے کول سیکھنا، کسے نانی دادی کولوں کسے آخیا تھا۔ تے وچ وچ ماڑیاں دھیاں تھوڑا جہا مائنڈ وی کری جانیاں، کوئی نانی دادی کوئی دسے تے آخنیاں نا، اے بہوں ستھری ہے، اساں کی کوئی نہیں عقل۔ اس طرح نہیں آخی نا، جیکیاں کوئی نہ کوئی کم کسے ٹائم دے ہی جانا کوئی کم۔ تے اے تکیا نے ماڑی دھیو، اے تکی کھنو۔ اے ہن ماڑا، ہن میں تساں کی بایا نا، اس ماں بڈھی کے پتہ کدوں نہ رکھیا وا سی، تے دوتر پوتر اس نے پتر ہن جوان بڈھے ہوئی گئے، اگوں اس نے وی پوترے پوتریاں، تے اس شدی وی نہیں، اللہ او جان چنگا کرے، اس پتہ نہیں شدی مٹی ہڈیاں شدی نیاں رلی گئیاں ہوسن تے نیک ہوسی تے ایویں نیک بننے بندے نی، یقین کرو قبر وچ وی جاؤ تے خوشبو اچھنی۔ تے او شدی اللہ اس کی جنت وچ جگہ دے۔ تے او مکی دئی گئی سی ماڑی دھیو۔ تے میں وی اس عرصے نا، ہن ماشاءاللہ ماڑے وی ادریس سدرا جوان ہوئی گئے نے۔ اللہ زندگی کرے تے حج تکر تکی سکنے ہو۔ ماڑا گیس کیویں چمکنا پیا وا۔ تے اج میں جیڑا نا ملو چمکائی چھوڑیا، جے اس وجہ تو تے میں پھر ہن اگوں آئی گئیاں نے کنکاں، تے کنکاں چ پھر بزی ہوئی جاساں۔ جے اس کی اج نہ دھوتا نا تے اے جیڑا نا گند ہوئی جاسی۔ اے ادھروں اج میں ادھروں ادھروں وی چمکائی چھوڑیا، جے کیاں ادھر گھیو ڈلنا تے او پھر میرا تیل جیہا نال لگا ہوا سا، پھر ادھر میں کوچی ماری، اے تے کیا کتنا گند نکلیا۔ تے ہور اس کی ماڑی دھیو چھیڑ چھاڑ نہیں کرنی، اے چیز اس کی ماڑی دھیو ہور چھیڑ چھاڑ نہیں کرنی، جے کی اے بڑی خطرے والی چیز ہونی ہے، نازک چیز ہونی ہے۔ تے اے بندے کی بڑی نقصان دینی۔ جے متا کوئی سوئی ماری کے تے کوئی ہور کام خراب کری چھوڑو تے آہو جے پھر اے اساں کی تے ایڈیا خالہ دسیا سا۔ اس کی ہور نہیں چھیڑ چھاڑ کرنی۔ اے تے کیا کتنا وچ بھی کچرا نکلیا۔ اف۔ اے ہن صاف کری کے رکھی چھوڑیا، جے کی ہن اگوں مزدور لاساں، کنکاں کپساں، تے پھر صاف ستھری چیز ہوسی تے بندے کی تھوڑی جی آسانی ہوئی جانی۔ اے تکو ماڑیو بھینو تے ماڑیو بھنیو، بارش جیڑی ہے بسی بسی کے اچھنی تے آخی نہ جا۔ چپ۔ رولا نہیں پائی نا، لوک آکھسن نظر گندی ہے۔ ہاں ہاں۔ اے تکو نا، اللہ کولوں دعا منگو، دعا منگو۔ آمنہ دعا منگو۔ آکھ اللہ، اللہ ہن رحمت کر، اللہ تو کرم کر۔ آکھا اللہ ہن غریباں روزیاں نے پکیاں وانے۔ اللہ سوہنا روزیاں پکیاں وانے۔ اللہ تو رحمت کر۔ اس طرح کر بارش۔ رحمت نہیں، اے ایاں کری کے، او بسم اللہ کرو۔ ماڑی دھی نی دعا قبول ہوسی، ایاں کرو، ایاں کرو نا۔ ماڑیو بھینو تے ماڑیو بھنیو تے ماڑے پیارے پیارے بھنیو، تساں کی پتہ ہے موسم جیڑا ہے نا، پھر دوبارہ سردی والا ہوئی گیا۔ تے اساں چلو اساں آخیا اج جیڑا ہے نا، تھوڑا جہا کوئی چٹ پٹی وی چیز بنائی کنا نال سدرا بنانی پئی وی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٹینڈے۔ اساں اج ٹینڈے بنان لگے ہاں۔ تے میں آخیا، چلو تو بنا ٹینڈے تے میں تکی بنائی دینی آں پکوڑے کرارے کرارے۔ جب بارش تساں کی پتہ ہے، اج چار دیہاڑے ہوئی گئے نا لگاتار، ایک ہونا نا وقفہ تھوڑا جہا، کوئی وقفہ ہی کونی۔ اے 2 منٹ کوئی ذرا کھلنی، 2 منٹاں تو بعد پھر جیڑا نا شروع ہوئی جانی۔ تے میں آخیا، چلو تو بنا ٹینڈے، میں تکی بنائی دینی آں چٹ پٹے پکوڑے۔ اے پکوڑیاں نا سامان جیڑا، اے تکی سکنے ہو۔ سامان میں تیار کیتا وا۔ پالک، اس نے وچ میں پالک بھی پائی، تھوڑا تھندیل بھی پایا، تھوڑا جہا پودنا بھی پایا۔ تے ہن دو چیزاں ہور رہی گئیاں نے، سکا تھندیل تے دوئی کیا سدرا؟ جوین۔ جوین تاں تساں کی پتہ نا، وہ ماڑی فیورٹ ہے۔ میں وہ لازمی پانی ہونی ہے، جو اس نال جیڑا تھوڑا جہا بندے کی میدہ شیدہ سیٹ رہنا جوین نال۔ اللہ زندگی کرے تے ہن بنائی کے کھانے آں۔ تے پھر اپنی بھنیاں نال پھر ہور کوئی جیڑی کوئی گپ شپ لانی پئی، او وی لاساں۔ ساریاں ماڑے بھیناں بھراواں کی اللہ حفظ و امان وچ رکھے، اللہ ساریاں کی خوش رکھے، آباد رکھے، ساریاں دیاں مصیبتاں، ٹینشناں اس جمعے نے صدقے اللہ تعالیٰ ساریاں دیاں دور کرے۔ مسالہ ماڑا تیار ہوئی گیا تے او ڈبہ چاہیے، ویسن وچ بائی چھوڑاں ڈبے وچ، او پھر رلنا رہسی۔ او چاہیے اچھا ڈبہ، ڈبہ پہلے جی۔ ٹیسٹ کرو۔ بس ٹیسٹ تاں ہوئی جاسن۔ ماڑی بھنیاں کہ میں یہ بانی آں۔ جے ہن بارش جیڑی ہے، چار دیہاڑے دن کھلنی کونی پئی وی۔ تے پیر جیڑا نا ماڑا دھیو ہے، میں تکی سکنی ہاں، میں کجیا وا۔ تے پیر ہن ٹھڈا ٹھار ہویا وا، اے ہن ہلنا جلنا ہی کونی ہے۔ امی، بارشاں چ پھرو تاں ٹھنڈا ہونا ہے۔ بارشاں چ کتنا سائی پھرنی، کونی بارشاں چ پھرنی۔ میں ہاں چلو گرم گرم ہے، ماڑے پکوڑے تیار، سدرا مکی کری دتے نے، میں سدرا کی مال شال بنائی دتا سا پکوڑیاں نا۔ گرم گرم میں آخیا چلو کھائی پینا ذرا، تھوڑا جہا کرارے کرارے کھاں ذرا چٹپٹے۔ چٹنی دھیے کونی بنائی، اے پیر ٹھڈا ہویا وا، ہن باہر ہی لانی نہیں ہونا، بارش اجے کھلنی کونی پئی۔ میں ہن چٹنی بنانے بنانے ماڑا کم ہوئی جاسی۔ چلو، کہتے بنا لی، کھائی پینے آں۔ پر جتنا مزہ، یقین کرو، چٹنی نال اچھنا نا، کیچپ نال نہیں اچھنا۔ امی، ہن تو وہ صفائی کیتی سی، پھر گند پئی گیا۔ چلو، ہن کیا کریے پیا؟ بس ایہہ ہن دعا منگو۔ پہلے آخنے اساں بارشاں ہون، بارشاں ہون، اس ویلے آخنے اساں کنکاں کی لوڑ ہے۔ ہن کنکاں کی لوڑ کونی ہے، ہن بالکل ملو ہوئیاں۔ یقین کرو، تساں کی میں دسیا وی سا، کل تھوڑا جہاں کنکاں دسی آئی سا، ملو اینڈ ہویا وا، کنکاں پکیاں ہوئیاں۔ تے ہن اے دعا کرو، چلو بارش بھاویں ہوئی جائے، ہک جھکھڑ تے ناس نہ اچھے۔ ہن ناس آیا، یقین کرو، پھپھڑی پھپھڑی کمبنا ہوئی گئی۔ آیا تے چنگا ترونکا ہے، تھوڑے بیرے بیرے رٹھے دانے، مکائی مکائی رٹھے تھے سن دانے، ہیں؟ موٹے سن۔ آیا تے چنگا چھٹا، اے شکر ہے جو اساں نے پر اللہ دی رحمت ہوئی، تھوڑے جا دعا اللہ کولوں منگی، یا پروردگار تو غریباں دیاں روزیاں پر رحمت کر۔ جتیاں اساں نیاں تھئیاں نے تے غریب جڑے کپسن، او وی چلو کھاسن، اساں وی کھاساں تے کرم کریاں اپنا۔ تے تکو ہن اللہ، جو اللہ سوہنے کی چنگی لگسی، اوہی اللہ سوہنا کرسی۔ اساں پھر وی شکر الحمدللہ کریں۔ امی، اس دفعہ پھر دانے دھوساں، مٹی ہوسی نا؟ ظاہر ہے، ہن تاں مٹی ہے، اگ پروں پھر تھوڑی سی جنوں بہوں ہوسی۔ ہے نا؟ کیاں جنوں تاں اینڈ ہویا وا نا۔ اگے پھر تھوڑی جی ہفتہ کھلتی رہی سی، کچی سی۔ تے ہن تاں ملو پکیاں وا نے۔